شر، اے جستاں ایشاں کرت پہ من گنوک و بے ترپ و بے توار و بے جواب۔ دگہ جوابے نہ بوتش کہ عقلے و علمے و دلیلے و حجتے ارا قبول بکن۔ اے جوابش دا، قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون۔ ما دگہ بازیں ہبر و حال نہ زانیں۔ ما ہمے گندیں و ہمے زانیں کہ مئے پت و پیرکاں ہمے کار کرتا، ما ہم ہمے کار کنگا ایں۔ ما وتی کماشاں دیستا۔ مئے پتاں وتی پتاں دیستا۔ ما وتی پیرکاں دیستا۔ وجدنا آباءنا۔ اے مئے یک راہ و رہبندے کہ چہ پت و پیرکاں مارا گون انت گوں بس۔ کہ ما آیاں دیستا كذلك يفعلون۔ آ ہمے کارا کناں۔ ہمے بتانی پانگ بنت، ہمے بتانی کرا کاینت، فریاد کننت، ہمدا کاینت، صدقہ و خیرات کننت، ہمدا کاینت، اعتکاف کننت و نندنت۔ مئے ہمش انت۔ بل وجدنا آباءنا كذلك يفعلون۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمان کو، افرأیتم، چہ شما دیستا یا بگندن نو؟ بچارت و شر بگندت کہ ما کنتم تعبدون انتم و آباؤکم الاقدمون فانہم عدو لی۔ من ہم یک فیصلے ہا۔ من ابراہیم ہم یک قولے و یک فیصلے ہا۔ شر بچارت، دلگوش کنت مرچی ءَ بعد۔ وتی خیالا ببیت، وتی سودا ببیت کہ ہما کسانا کہ شما عبادت کنت بغیر اللہ ذاتا، انتم، شما وت، و ہما کہ ہمے شما پت و پیرکاں چہ نسل و اصلا عبادت کنان بوتا و پیداگا تا شما اہتا و سران اے معاملہ، فإنهم عدو لی، سہی ببیت کہ اے تمام منی دشمناں، منی ابراہیم علیہ السلام دشمنی جار بزوری گنشان۔ فإنهم عدو لی، اے درا منی دشمناں۔ الا رب العالمین، بغیر رب العالمین کہ ہما منی یار و دوست و بیل و منی ہمراہ ایں، بغیر آ ذات ءَ دگہ ہرچی کہ ہستاں تمام تمام، فإنهم عدو لی، منی دشمن۔ فإنهم عدو لی الا رب العالمین۔ اللہ اکبر۔ و رب العالمین کئے؟ الذي خلقني، ہما ذات انت کہ منا ہمائی پیدا فرمائیت۔ اے من ابراہیم نام و توار و بود و کمال و قد و بالاد و منی مال و منی ہستی و منی ملک و ڈیہ و ڈن و ڈگار و ہرچی، تمام ہمائی مہربانی ہے۔ ہمائی منا پیدا کرتا۔ الذي خلقني، پیدایو منا فرمائینتا، فهو يهدين، نو پدا ہما ذات منی رہشونی ءَ کنت کہ من چی کنگی۔ شما پہ وتا بتے تراشتا، چہ کہ گوشتہ تجنا؟ حضرت ابراہیم علیہ السلام ءَ جست کرتتن کہ شما کئی عبادت کنے؟ قالوا نعبد اصناما، بتانی ما عبادت کنے۔ ہمے بتش وت جوڑ کرتن۔ و حضرت ابراہیم علیہ السلام ءِ پت ءِ بابت مشہور انت کہ آزر بت تراش مزنیں صنعتکارے بوتہ واجکار۔ مزنیں کارخانہ دارے بوتہ، بلے کارخانہ تہ چے جوڑ کرتہ؟ پہ مردماں خدا۔ انچیں کہ لا ينفعونكم ولا يضرون۔ اللہ اکبر۔ فرمان کہ فإنهم عدو لي إلا رب العالمين۔ اور رب العالمین کئی؟ الذي خلقني فهو يهدين۔ ہمائی کہ من پیدا فرمائینتا، زندے گوازینگے دیمتر راہ و رہبنداں منی رہشونی من ہم ہما ذات کن۔ والذي هو يطعمني ويسقين، يطعمني ويسقين، والذي هو يطعمني ويسقين، ہما ذات انت کہ منا آپ و تام کن۔ گژنگ باں منی گژنے پروشوکیں وردن و روزی منا دنت۔ تنگ باں منا منی تنے ہوشینگ و ختم کنگے منا رزق و روزی دنت، منا آپ دنت، منا تام دنت، منا رزق و روزی دنت۔ وإذا مرضت فهو يشفين۔ من وقتی کہ بیمار باں، ہما ذات منا شفا دنت۔ علتی بیماری کہ گوں من گون کپی، ہمائی داتگیں نعمتان و ہمائی داتگیں فضلان و ہما دعا و فریادانی برکتا منا ہما شفا دنت۔